الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله الله، واللعن الدائم على أعداء الله من الآن إلى يوم لقاء الله. ما بعد دري مسألة اشتخني في غش ما بنزلت اشتخنا لسنا بجيكا شت نام نانوك يوتبي كرات كوني عنوك تغيير تبديل وانا آيات زرد نوني أنا غونت في چيز مطا نمازا الزودزا زلزلة يوما نوني عنوك جيكس با شرط من باقي جيرسي مطا رعد و برق لغ بربا يجوا برق داتو الله نقبلهم دول با سرپلهم دولنا آم میون جیکس با میون جیکس با در بچینا آم میون جیکس با میچیک چی مانه می جیکس دو مناد من یا میچیک چی مان چون تون لجیکس دو مناد من عموما جیکس نرک ده وقت پهنو کوئی تخنی پیاق اگر دیش تخنا فوق پیچیسون پھیرا کچیک مثالا نیما واقع سون نیما زوز پھیرا سوب مثال دونی قضا بارگوس گارن ریری سمکی بارگوس البتہ قضا بے وقت پہنو گارن ری معین شرط من تخلیف یک سوم بارگوس البتہ اگر نیما زوس نیما و نیما زوسنا بیامنا سانگولایوس دیا جاگا یا زوت زوس دیا جاگا دی وقت پہندے قضا بے وقت پہنو معین بوس وقت پو دیو نیما زی تخصنی پیاق دیو مثالا زوت زی تخصنی پیاق زی معین بوس یا بخشی جا تا نام سان زوت نا نیما مازوس و سانگولیوس سانگول لا دستی بنارک فریکا واجبین فیاقو بار نام سان گور چوز خوش وقت بو گور بنا قضا سونده لیکن مجتهدین معموز دارد قضا واجب بار گوشین زندگی کوئی واجبین کوئی که قضا بار گوشین آیت الله سیستانی فیاق بو کسال میواد خواه دستی بنا واجب دستی ما باس نمزا گورسون ده وقت پانوک سنت این واجب چیک فیاق بو قضا والسلام علیکم ورحمة الله وبركاته بر محمد و آل محمد صلوات